Faïs Asseli, je suis cofondateur de Juridoc. Juridoc est un SNHA qui édite des plateformes intelligentes autour de la documentation juridique. En fait, le fait que nous avons un amène des startups internes avec les solutions internes. Et avec Arlèche Lyon, les produits internes sont incorporés dans les offres de la banque, qui m'a l'offre Business Solution. La collaboration avec Tijeri Bank date choisir Belgique Corona. Donc avoir le soutien de la banque pour la période Saïbahedi, c'était très important. بعد ما نجحنا في الفاز الاولى دولا كولابوراسيون التجاري شجعنا اكثر ينوزا انكلو دون لي باك ستارت اب اي اوفشور غراس الريزو الكبير بتاع تجاري بانك نجمنا نمشيو للجهات الكل ونكبروا في البورتفوليو كليون تاعنا اي اون توش اون سيبل اللي ما كناش نجمو نوصلو لها افيك نو بروبر مويان ان طانك ستارت اب لابيليزي القانون عطانا بوكو دافونتاج تجاري بانك خذا لي زافونتاج هذوما وزاد عليهم لو فولي اكومبانيمون اي كونساي اللي هما تري امبورطون بور اون ستارت اب كي ديمار هذاك علاش انا جو كونساي لي ستارت ابور اديري ا سو باك لا على خاطر يعاونهم برشا في الديماراج دو لور اكتيفيتي L'innovation apportée par Juridoc, elle concerne à la fois le volet technique et le volet juridique. نعرفوا اليوم اللي في تونس فما برشا نصوص قانونيه اللي يجيو من différentes sources. Donc احنا جمعنا النصوص القانونيه هذه الكل في بلاصه برك. Une sorte de guichet unique de la documentation juridique. وسهلنا الوصول للمعلومه à travers un moteur de recherche intelligent. وينتج بتلوج بالعربي بالفرنسي mais avec des abréviations d'usage Z. L'innovation ما تقفش غادي. Donc زدنا طورنا la liaison mobile des documents. اليوم كي يخرج قانون يخرج وراه نصوص ترتيبيه اي دونك احنا طورنا الربط ما بين النصوص هذين. نعرفوا اليوم اللي النصوص القانونيه كومبلكس يلزمهم تحيين ولازمهم ميزا جور ولازمهم ان سويفي. دونك غراس ان ايكيب دو في جوريديك اليوم نجمو نوصلوا معلومه فيابل اي اجور pour les utilisateurs de notre plateforme.